майдони гӯштингирӣ ҷамоати кангурти ноҳияи Темурмаликро ҳам мухлисон ва ҳам паҳлавонон хуб медонанд. чун огаҳӣ дорем давоми солҳои охир дар ин макони дилфиреб иди ҳақиқии гӯштингирӣ тантана мекунад ва имсол ҳам бо ташаббуси бевоситаи соҳибкорони ин минтақа майдони зебои гӯштингирӣ ташкил карда шудааст ва тавре ки мушоҳида мекунед аллакай ҷараёни рақобатҳо ҳам оғоз шуд. дар назар аст ки дар мусобиқа дар ин майдони имрӯза паҳлавонон аз гӯшаву канори Тоҷикистон, аз кишвари Русия, аз ҷумҳурии Узбекистон, аз ҷумҳурии Исломии Эрон ва дигар кишварҳо ҳам иштирок мекунанд. мо пайгирӣ мекунем ки паҳлавонони мо дар муқобили варзишгароне ки аз хориҷи кишвар ба ин майдони гӯштингирӣ омаданд чӣ гуна ҳунарнамоиро нишон медиҳанд. бо мо бошед ва пайгири рақобатҳои ҷолиби гӯштингирӣ дар ҷамоати деҳоти кангурти ноҳияи Темурмалик гардед. масъула дар аввалҳои моҳи май инҷо мусобиқаи гӯштингирӣ баргузор карда мешавад ва паҳлавононро аз манотиқи кишвар ва ҳатто берун аз Тоҷикистон ҳам ҷамъ меорад. мусобиқаи имсола ҳам дар ин макони зебоманзару паҳлавонпарвар бо ҳузури паҳлавонҳои шинохтаву умедбахши кишварҳои Тоҷикистону Узбекистон ва Федератсияи Русия доир гардид ва иди ҳақиқии гӯштингирӣ дар инҷо тантана дошт. چیزی که به شما معلوم است در ناحیه تیمورملکی کانگور یکی از گوشتین‌های بهترین برپا گشته شده است. ما در اینجا اشتراک کرده دیده شدیم که جوانان و پهلوانان چه گوشتین میگیرند، ما حلاوت برند. ما همه جوانان را دعوت می‌کنیم که با ورزش شغل کنند، با ورزش بیان. چیزی که شما معلوم است در اینجا پهلوانان نه گوشتین گرفته شدند. در اینجا از بین ده ها ما بهترین پهلوانان جدا کردن لازم است، ممکن است پهلوانان ده ها پیدا میشوند. چهره‌های خوبی نه از ده ها ای گوشتینایی که چیکار می‌کنید گوشتین بهترین است. گوشتین جماعت دهات کانگورت ناحیه تیمورملک با هنرنمای پهلوانان خردسال آغاز شد و نسل نورس هم با این ورزش نیاگان عهد گذاشته در برابر پهلوانان شناخته از سرتاسر کشور به کانگورت آوازه‌دار آمده بودند. همه این کودکان را شور و شوق این ورزش اجدادی به میدان آورده است. از این رو آنها میخواهند مهارتشان را در چنین مسابقه ها خوب نشان دهند و برای راه آیندهشان را پیدا کردن تلاش کنند. тамошобинони гиромӣ чун медонем дар ҳамаи майдонҳои гӯштингирӣ сараввал кӯдакону наврасон ба майдон мебароянд, ҳунарнамоӣ мекунанд ва имрӯз ҳамчун мо мушоҳида намудем дар майдони ҷамоати деҳоти кангурти ноҳияи Темурмалик ҳунарнамоии шоистаро навраси ки паҳлӯи ман нишастааст Билол бисёр ҳам хуб оғоз кард. ҳунарнамоии волои ӯро дидем ва инҷо мехоҳем ки назари худи Билолро бифаҳмем ки чӣ гуна ҳунарнамоиҳо дошт ва чӣ гуна сабқат кард. من عظیموف بیلال هستم، از دوشنبه هستم. من سه رقیب خود را شکست دادم. من میخوام بعد چمپیونات جهان اشتراک کنم. خوب بیلال، رقابت‌هایی که در میدان امروزه داشتید چی گونه بود؟ رقیبان هنرنماییشون سخت بود یا اینکه اونقدر هنرنمایی خوب نداشتند؟ نه، هر سهشون سخت بود. یگان نفری اونها رو میشناختی؟ نه نمیشناختم. در کدام
تالار ورزشی تو تمرین میکنی و آمادگی های تو در کجا سپری میشود؟ استاد من امین مستقیم میباشد در ناحیه رودکی. خب چی نقشه ها در پیش است برای در آینده؟ چی نقشه ها رو در پیش خود گذاشته و میخواهی با همان هدف های در پیش گذاشته تو برسی؟ من میخوام چمپیون جهان شوم. برای مسابقات نوروزی برای کشتیگیری آمدم و من نوع رقابت‌ها رو آغاز کردم و در اولین رقابتم با غالب برآمدم و میخواهم که در رقابت با دیگر پهلوانان نیز غالبیت رو به دست بیارم. چون در مسابقه های چنین مثل گشتن کانگورت آنقدر ما هنرنمایی شما را میان نورسان نمیبینیم، سبب در چی است؟ سبب از اون که اینجا آدم خیلی بیشتر است و کم نمیشود به این برآمده. من در این میدان خیلی کلان خیلی زیبا من در اینجا با 5 رقابتم غالب برآمده. در آنجا به من خیلی سالم ها و توفیق خیلی زور دادند. من در آینده میخواهم که تا مسابقه های المپیاد و تا مسابقه های جهانی اشتراک نمایم. از جانب دستاندرکاران مسابقه به خاطر هنر و مهارت پهلوانان تحفه‌های ارزشمند تأسیس داده شده بود و در نوبت خود پهلوانان خردسال هم می‌خواستند هنر و ملکه خود را برای مخلصان نشان دهند و صاحب انعام و تحفه‌ها شوند. من با سه حریف خود غالب آمده و میخواستم که مشق و تمرین های خود را زیاد کنم و بیرون از کشور رفته پرچم دولت خود را بلند بردارم. خب رقابت هایی که امروز در کانگورت بود چگونه بود؟ رقابت های جالب بود. من با سه حریف خود غالب آمده و میخواهم که با اینجا در گوشین گرفته با چند حریف خود غالب آمده و میخواستم که آنها را غالب کنم. خب در رقابت‌هایی که امروز با رقیبان داشتی یگان مراتب دیگر قبلا در یگان جا با آنها سبقت کرده بودی؟ نه اونجا یگان جا اونقدر سرقت نکردم که اینجا آمدم و آنها دیگر بودن امروز گرفتم و غالب شدم. واقعاً پاس داشتن خاطره استادان و سابقه‌داران و شخصیت‌هایی که در رشد ورزش تاجیک سهم خود را گذاشتند می‌تواند برای صدها جوانان و نورسان دیگر انگیزه اله‌وگی بخشد تا آنها به نمادهای ورزش مخصوصاً گشتن ملی توجه کنند. همینطور از جانب دستاندرکاران میدان امروزه به خاطر احترام و ارجگذاری سابقه‌داران این ورزش سنتی قدردانی گردیدند. در برابر اینکه پهلوانان هنرنمایی زیبا را در چنین میدان‌های زیبای کشتیگیری نشان می‌دهند، باید قید نماییم که قدردانی آنها هم یک کار مهم در میدان‌ها به حساب می‌رود. و چون مشاهده می‌کنید تأسیس دهندگان میدان امروزه کشتیگیری در جماعت دهات کانگورت ناحیه تیمورملک برای پهلوانان ارزنده
سه شاه جایزه اینجا معین کردند که پهلوانان غالب میتوانند در این میدان صاحب این شاه جایزه ها شوند. ما پیگیر میشویم و شما را حتما با خبر میگردونیم که این شاه جایزه ها نصیب کدام پهلوانان میشوند. البته جمع آمدن مخلصان در این گونه میدان‌های گشتنگیری برای پهلوانان انگیزه بخش است. مخلصان هم طرف زیاد می‌شدند و از گوشه و کنار تاجیکستان بهر تماشای این میدان زیبای گشتنگیری می‌آمدند. برخی از آنها که سن و سالشان به جای رسیده است میدان‌های امروزه را با زمان جوانیشان مقایسه کرده از رشد این ورزش سنتی قصه می‌کردند. خوب برای تماشای عید گشتنگیری با جماعت دهاتی کانگورت نوحه تیمورملک از کجا تشریف آوردید؟ از رایون توسنزاده همچون مخلص گشتیم برای اینکه شاگردان آنجا بسیار هستند و مانند ددخان، حق نظر با شاگردای ددخان اینا من پهلوان شاگردای اسکول من اینجا و شوخان چیز هست دانیار و خطر همه ما همچون شاگردای همینا بشیم همچون مخلص هستیم برای همین کارها میبیم خوالین برجوان نواد دشت جون طرفای سیاوان همه جا با چون امروز میدونیم که گشتنی ملی ما عنوان بین المللی را گیره و همچون گشتنی جهانی میان 63 کشور جهان این اعتراف گردیده است. اون دوره که شما قبلا مثال میدان ها رو پیگیری میکردید و پهلوانان گشتین میگرفتند، تفاوت میان سالهای قبلی و امروز چگونه است؟ خیلی خوب است، خیلی خوب. این همش برابری سروری وطن چیز مملی رحمان تینجی امانی صلحی همش و خوشی علامت تینجی برای همین ما همه وقت با پیش. گشتنگیری که سال سیوم است همچون ورزش بین المللی اعتراف شده است. میدانداران گشتین جماعت دهاتی کانگورت نوحه تیمورملک هم و خلاصه آمدند که سالهای اخیر این مسابقه را از روی قاعده های بین المللی گشتنگیری به میان گذارند و همین خاطر در این میدان برای رقابت ها وقت جدا شده بود و رقابت ها از روی قاعده های گشتین ملی گشتنگیری با امتیاز و بهاگذاری می‌گردید. رقابت ها را داوران فدراسیون گشتنگیری تاجیکستان حکمی می‌کردند و همه پرتافت‌های پهلوانان سنجیده می‌شد.
البته برتری هست سالهای این میدان شهرک میشد در همین یک پرور علت وقت جنگ بود دو پالمون قریب یک ساعت دو ساعت قوا عضوی میکرد حاضر در همین بسیار رای خوب گذاشتند که محترم نماینده پالمون هم در اینجا عذاب نمیکشند رئیس غالب هم در همین 5-10 منوت معین میشد بسیار فکر خوب است در پشتی ملی تاجیکی ما. майдони гӯштингирии ҷамоати деҳоти кангурти ноҳияи тимур-маликро иштироки беҳтарин паҳлавонон аз қабили Шакармамад Мирмамадов, Комроншоҳи Устопирён, Шариф Назриев, Шодмон Ризоев, Мулло Раҷаб Халифаев, Ҳайдари Саидкабирзода, Ҳақназар Назаров, Дадахон Қурбоналиев, инчунин паҳлавонони Ӯзбекистону Федератсияи Русия аз ҷумлаи Шералӣ Ҷураев, Ҷасурбек Худойназаров, Ҳусейн Халмурзаев, Ирина Хубулова, Камила Бадурова ва боз чандин нафарони дигар ҳусни дигар мебахшед. ба майдон омадани Комроншоҳи Устопирён ва Шодмон Ризоев барои мухлисон ғайриинтизор буд ва ҳунарнамоӣ кардани ин ду ситораи варзиши тоҷикро дар чунин майдонҳо мардум интизорӣ мекашид. рақобати аввали Шодмон бо яке аз паҳлавонҳои шӯҳратёри Ӯзбекистон Ҷасурбек Худойназаров бисёр ҳам диданӣ сурат гирифт. ҳар ду бисёр ҳам рақобати арзанда нишон доданд ва хушбахтона дар дақиқаҳои аввали нерӯсанҷӣ Шодмон тавонист рақибро душона замин биёраду غالب شود. همین طور رقابت‌ها میان پهلوانان ارزنده میدان کنگورت باز هم جالب‌تر می‌شد. میناداری خودم را اولا با کل مخلصانم و کل صاحبکارانی که به اینجا آمدند ما را دستگیری میکنم به همه آنها میرسانم و نگفتن نماند که با پهلوان ازبکستانی قوازمایی کردم. اولا وزنش 110 کیلو بود، من در وزن 90 کیلو گوشت میگیرم. قوتش کمتر از من زیادتر بود، اما من ننگ و ناموس وطن و ملت گفته چقدر سعی و کوشش و سعی دادم که تا همین با پهلوان ازبکستانی پیروز گردم. دستگیری مخلصان برای ما خیلی روحیه خوب میدهد. شخصا برای من یا انرژی میگیرم که گوشتینم در درون تتم دیگر گونه میشود. در ادامه باز برای هنرنمایی کردن با شادمان رضایف یکی از پهلوانان دیگر تاجیکستان پرویز عبدالرحمانов طلب گوشتین گرفتن را کرد. چون امسال پرویز در گوشتین ناحیه نورآباد از شادمان شکست خورده بود، میخواست این نوبت از ناکامیش جبران کند. با آزمایی میان هر دو دیر دوام نکرد و شادمان رضایف این نوبت هم پرویز را مغلوب نمود. باید خواهد نماییم که بعد غلبه دویمش شادمان یکی از مدعیان برای شاه جایزه ها به حساب میرفت. در ادامه یکی از پهلوان‌های کشور روسیه با نام علیخان طلب گوشتین گرفتن با کامرانشاهی استوپیریون را داشت و پهلوان تاجیک هم طلب پهلوان مهمان را به نوبت گرفته میانی هم سبقت نمودند. کامرانشاه که تجربه غنی دارد در مقابل پهلوان روس توانست که به آسانی پیروزی را به دست بیارد. بعداً پهلوان شهرتیار و ناماشنای تاجیک شکرممد میرمحمدov و پهلوان دیگری روسیه با نام دیما به میدان برآمد. رقابت این جفت بسیار پرهیجان و جالب صورت گرفت.
ки дар рафти нерӯсанҷӣ Шакармаҳмад як партофти зебо анҷом дод ва мухлисонро ба по хезонд. ҳамин тавр ба хотири эҳтиром ва арҷгузорӣ ба ҳунари паҳлавонон шоҳҷоизаи аввалро майдондорони гӯштини имрӯза дар номи паҳлавони номошнои тоҷик Шариф Назриев ва паҳлавони кишвари Ӯзбекистон Ширалӣ Ҷураев гузоштанд. барои ғолибро муайян кардан дар ин рақобат 10 дақиқа вақт муайян шуда буд. ҳарду талошҳои зиёд карданд ва дар як лаҳзаи муносиб паҳлавони меҳмон тавонист имтиёзи паҳлӯро ба даст биёрад. ҳарчанд то анҷоми вақт Шариф талоши ба даст овардани имтиёзро кард, вале Шералӣ то ба охир истодагарӣ карду шоҳҷоизаро соҳиб шуд. Raqibim Sharif Nazriyev Tojikistonning eng nomdor polvonlaridan. Shu polvon do'stidan g'alaba qozondim. Ikkalamiz hisob bo'yicha 1-1 hozircha. бисёр хушҳолам ки дар майдони имрӯза соҳиби шоҳҷоиза шудам. барои шоҳҷоиза ман бо яке аз паҳлавонони шинохтаи Тоҷикистон Шариф Назриев рақобат карда ғолиб омадам. гӯштини имрӯза бисёр ҳам дар сатҳи олӣ баргузор гашта истодааст ва барои ташкилкунандагону мухлисони гӯштин ташаккури зиёд гуфтанӣ ҳастам. Mana polvonlarga tayyor to'shalgan sharoit yaratgan. Biz unumli foydalanib, yaxshi kurashib, natijalarga erishdik. Hammaga rahmat. ҳунарнамои арзандаи Шодмон Ризоев ва паҳлавони Русия Ибрагим Китиевро дар майдони имрӯза ҳамагон шоҳид буданд. аз ин рӯ шоҳҷоизаи дуюм дар номи ҳардуи инҳо гузошта шуд. рақобат барои паҳлавони мо ба хубӣ сипарӣ гардид, зеро ки дар кӯтоҳтарин фурсат бо имтиёзи комили ҳалол рақибро шикаст доду таби мухлисони майдонро шод намуд. حکومتی ناحیه تیمور ملک حسن زاده شیرالی حسن در فضای متمتن ایدانه تقدیم نمایند. автомашина سبکروی استحصال کره جنوبی از کانپور و کولاب شهر برود. یک
یکی حسن یک باری دیگر کی بود عبدالله миннатдории худамро аввалан ба соҳибкорон ба одамоне ки ҳамин чорабиниро дар сатҳи баланди байналмилалӣ гузарониданд миннатдории худамро ба онҳо ва ба мухлисонам мерасонам ки моро хеле дастгирӣ зиёд мекунанд. хушбахтона худоро шукр имрӯз ман барандаи шоҳҷоиза гаштам. бо се ҳарифи худам хувозмоӣ кардам. даври аввалам ҳарифам аз ӯзбекистон буд ки сангинвазн буд, ӯро мағлуб кардам. даври дуввум бо паҳлавони номошнои худамон Парвиз Абдураҳмонов хувозмоӣ кардам, ӯро ҳам ғалаба кардам ва ба хӯрии финалӣ баромадам. бо варзишгар аз ҷумҳурии Россия гӯштин гирифтем барои шоҳҷоиза. дар анҷоми гӯштини имрӯза кумитаи тадорукот ба хулосае омаданд ки шоҳҷоизаи сеюми ҷамоати деҳоти Кангурти ноҳияи Тимур-Маликро миёни ду паҳлавони шӯҳратёри тоҷик Шакармаҳмад Мирмаҳмадов ва Дадахон Қурбоналиев гузоранд. рақобат бо талоши ҳарду оғоз шуд ва барои муваффақ шудан дар майдони имрӯза ҳам Шакармаҳмад ва ҳам Дадахон кӯшиш карданд. миёни сангинвазнҳо партофтҳои ҷолибро мухлисон камандар кам шоҳид мешаванд, вале дар ин рақобат Шакармаҳмад тавонист бо як ҳаракати олияш Дадахон Қурбоналиевро мағлуб намуда соҳиби шоҳҷоиза гардад. ҳама беҳтарин гӯштин дар ҷумҳурӣ буд. дар ин ҷо ҷумҳурии Ӯзбекистон, Россия беҳтарин варзишгарон буданд. ман ин рӯз якум ғолибият, якум пирӯзӣ бо намояндаи Россия буд. бо вай пирӯзӣ шудам. барои шоҳҷоиза яке аз беҳтарин варзишгарони ҷумҳурии Тоҷикистон Дадахон Қурбоналиев мувозибинӣ кардам ва тавонистам ки соҳиби шоҳҷоиза шудам. ҳама медонанд ки мо рости гап ҳамин ба гӯштини Дадахона майдакӣ тамошо кардем. ҳамин дар гӯштини вай кати калон шудагием. ин як фахре ки мо бо амхели паҳлавони тоҷик ин рӯз тавонистем ки мубориза бардем. طبق نقشه چهاربینی‌های مقامات اجرایی حکومت دولتی ناحیه تیمورملک بخش کار با جوانان و ورزش ناحیه تیمورملک با مناسبت تجلیل روز جوانان تاجیکستان در ناحیه تیمورملک مسابقه‌های زیادی فوتبال، ششکش شامات، والیبال، بسکتبال و دیگر نمادهای ورزش برگزار گردید. علل خصوص مسابقه کشاد گوشتین ملی یعنی گوشتینگیری در جماعت کانگور دایر گردید. در چهاربین مذکور از دولت‌های خارج، روسیه، ازبکستان و دیگر دولت‌ها اینچنین ساکنان جمهوری عزیزمان شهر نوای اشتراک نمودند. در چهاربینی مذکور سه شوجایزه پیشکش هواداران ورزش و پیشکش ورزشگران گردانده شده بود و شوجایزه‌های پیشنهاد گردیده یکی نصیب پهلوان ازبکستانی گردید و دو شوجایزه نصیب ورزشگران منطقه کلوب و بدخشان گردید. ناگفته نماند چهاربینی بسیار در سطح خوب دایر گردیده ایستاده است و چهاربینی مذکور
бо дастгирии соҳибкорони маҳаллӣ дар ҳамкорӣ бо мақомоти иҷроияи ҳукумати давлатии ноҳияи Тимур-Малик баргузор гардид. кӯшиш мекунем дар оянда баргузории чунин чорабиниҳоро зиёд кунем ва бо ин васила ҷавононро ба рӯҳияи ватандӯстии хештаншиносӣ ҷалб кунем ва онҳоро барои тарзи ҳаёти солим роҳнамо намоем. дар маҷмӯъ майдони гӯштини ҷамоати деҳоти Кангурти ноҳияи Тимур-Малик як майдони зебои гӯштингирӣ ба ҳисоб мерафт, ки то дер боз аз хотири паҳлавонон ва мухлисони ин варзиши аҷдодӣ фаромӯш нахоҳад шуд.